ولطيبة ذرفت عشقا فأتيت إلى حبيبي. فاهدأ يا قلب ورفقا، صلي على محمد. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي الله، يا رسول الله. قلب بالحق تعلق. الله بالخير، وبداية يوم جميلة علينا وعليكم بعد عناء شديد وتعب شديد إلى الساعة 1 في الليل تقريبا البارح. يا الله حصلنا فلة، بس الحمد لله رب العالمين، ربي أكرمنا بفلة طيبة ونظيفة وواسعة. تعبنا كثير على ما حصلنا الفلة، لكن الحمد لله. شوفوا هذه واحدة من الغرف يا جماعة الخير، شوفوا مساحتها كيف، فيها بلكونة من هنا وبلكونة من هنا. طبعا هي فخمة بس على الطراز القديم، هنا غير طرازهم غير. شوفوا وانتم كرامة دورة المياه كيف، ما شاء الله تبارك الرحمن. مرتب المكان ذا يا جماعة، حتى النوافذ كلها تفتح كهرب. هذه غرفة تبديل ملابس، بس ملابسي عفسة ما بعد أرتبهم. هذا يا جماعة الخير، يا جماعة الخير موزع الغرف، شفتوا كيف؟ هذه غرفة أبو معاذ، هذه غرفة النوري، هذه غرفة بدويش هنا، وهذه الصالة تحت. إذا جيت تسافر خذ مني نصيحة، فندق غرفة الكبر، خصوصا إذا صرتوا مجموعة شباب تركها عنك. خذ لك بيت، خذ لك فلة فيه سعة. أيوه توقعون شو اللي وانتم كرامة صرصور يمشي 180 مر قدامي. توني جالس امدح. بدويش لحقوا علي يا جماعة، لحقوا بدويش، تعالوا بسرعة. النوري ابو معاذ لحقوا علي يا جماعة، بسرعة بسرعة يا جماعة، لحقوا لحقوا لحقوا، يلا يا جماعة تعالوا. ابو محمد، ابو محمد، محمد فيك وعايش فيك، خايف انا. جاتك جاتك بدويش بدويش، جاتك جاتك، حشرة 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 فوق راسك فوق راسك. ابو معاذ، ابو معاذ.